واناں و ہمودا جواب دیاں۔ ای ہے ہے، مصیبت، مصیبت پشت مصیبت۔ اوکے۔ انی چی داستان؟ گائز، شما بگوشے، انی مئے تصویر چطور ہے؟ بنازم شما کدی یوٹیوبر بے؟ یوٹیوبر بے۔ ما ہم شروع کتا شمئے دعایانی برکت۔ تئی لائیو بیت نہ بیت؟ من چارگاں، چارگاں، اوکے کنانی۔ من چارت بچکن کامنٹ جواب دیں اور کے۔ دانکہ جواب دیان کن۔ گائز، کم کے صبر کنے، شمے سوال جوابانی ویڈیو مرچی اشکی کر رکے۔ اشکی ترا جست تو برابر ہے نا؟ حتما برے تو یوٹیوب اشکی ہے کہ وہ دا سوال جواب مرچی ہرچی سوال ہے در مورد یوٹیوب و کار یوٹیوب۔ اشکی تجربہ شمارا گوشی کہ 2 سال جنچ کہ اشکی تجربہ انت۔ ہمینچو 2 سال و اندے۔ 2 سال و اندے پدا چی بلوچی توکا، بلوچی کہ اصلاً نام توار نیستیں۔ تو بزان باز زحمت کپتا۔ برو بریں۔ برو بریں۔ اگا لائیو بیتے، ما یوٹیوب لائیو بیتے داش۔ قرار ہے کہ من شمئے چتاں ادا یوٹیوب ءَ جواب دیاں، گڑا بیا لائیو ءَ چہ یوٹیوب ءَ بچارے۔ ادا انسٹاگرام توکا ما نگندگاں شمئے چتاں۔ یوٹیوب ءَ نی ما شما لائیو بیتیں، بیا ہمودا۔ کویکشناں بھی استوری توکا شما جواب داتگا بازینے ءَ۔ آیاں ہم ہمدا یوٹیوب لائیو توکا ما جواب دیانے۔ گائز، السلام علیکم۔ اوکے، اشکی بلے دنگہ تئی تصویر منی کرا نے، موبائل لاپ نے۔ تو ڈیسک ٹاپ چہ وتی لائیو چار چطور ہیں؟ ڈیسک ٹاپ لاپ شر ہیں۔ بس تئی کرا شر نہیں؟ بس چوبی موبائل لاپ تئی تصویر منی کرا نیست۔ یا خدا۔ ہاں۔ سنگتا، آ کسی کہ منی لائیو لاپاں چہ منی چیا چارگیں، حتما انو بگوشی کہ آیا تصویر دوئینانی ہستیں یا نیستیں، آواز چطوریں، آواز دوئینانی شر شر آئیگیں یا نہ؟ اوکے، اشکی ہمے دائے تو؟ ما ہم دے، ہاں۔ اوکے۔ تو ہستیں تصویر ہم صدا ہم شر پیداکیں۔ تو اوکے، دوئیں آئے گیا۔ ڈیسک ٹاپ چہ یوٹیوب لائیو پچ کچا اوکے؟ تئی گیا؟ منی شر۔ منی چی درو شر، بس تئی تصویر منی کرا نے ہو۔ ایشے، ایشے پیداکاں، پیداکاں۔ اوکے۔ پیداکیں۔ شاید پیداکیں داش۔ دوستان عزیز، رفقای گل، بیائے خطا به اندازه کافی لائیو بیائے چہ چوشین بچار صبر بندہ نیشیا۔ راستی چی بیت؟ چی چی بیت؟ من ہمدا۔ بی خیال دگہ۔ بند۔ مٹ تو چتاں بچاراں۔ اوکے۔ اوکے۔ ہر کس انسٹاگرام ءَ لائیو چارگیں، من شما چتا نہ گندگ آیاں۔ لائیو ءَ بیا، ما انچیں یوٹیوب ءِ توکا ہم لائیو ایں، بیا ہمودا تو بگر یوٹیوب ءِ توکا ما شما ہبر کنیں۔ لکھتا ادے بس تئی آواز پیداکیں اشکی، اشکی نگاہ۔ گڑا صدا پیداکیں، من صدا اوکے ہاں۔ پیداکیں، ہو۔ بیا ما یوٹیوب شما منتظر ہم، بیا نا۔ یوٹیوب صبر، کوئسچن کاراں، یا یک کم من تو جواب دیں۔ آ، پیداک مدا یک یک کا تو کوئسچن چشیں کناں۔ جواب دیاں۔ یوٹیوب لائیو توکا تو بگر ما کوئسچن ایر کتگاں، شما سوال جست کتگاں، استوری توکا یوٹیوب صفحہ سرا ما ایر کتگاں۔ سبحان اللہ، احسان وش آتک داداش لائیو۔ اوکے، دستا پچ کن کہ تئی سوال ما بگند۔ اشیں۔ اوکے۔ آؤ، دستا پچ کن، لائیو چارنگ چا اوکے بی بی۔ دوستان عزیز، عزیز کہ جدید پیور کنے۔ خلاصہ کہ بیا یوٹیوب۔ بیائے، بیائے، برو۔ اوکے، اولی سوال بخشی ہے گئے۔ بخشی چرے چے جست کتا مارا۔ تو گندے گو تئی سوال بخشی؟ ما ظاہر ہے۔ چند بار در این راه مایوس شدی با حرف مردم؟ چیزے کہ وت تجربہ کت تو لوٹ تاو بزانی۔ اے چیزاں من یعنی سہی کن اصلا فکر مکنانی، زانے مردم سر تاثیر ایر کن، ناراحت کن مردم، بلے من سہی کناں اہمیت مدیاں۔ چیا کہ درکنار اے کامنتائے مثلا ہیت است، منفی است، کامنتائے مثلا انرژی است، یعنی چطور بگوشاں؟ انرژی دیاں مردماں، حمایت کناں مردماں، چوشیں کامنت ما گنداں اصلا آ منفی کامنت ما شموشاں۔ اوکے، اے سوال انی من وت کتا، خیر، من وت انی تئی کرا لائیو ہما لوٹا پدا ترا جست بکناں نا۔ کہ چوی مردم لوٹی، یعنی اسے وتی ذہن میاری یا کہ چوی تئی مکنت نا، باز جست مکنت، بلے اے انچیں ہبراں کہ یعنی لگا مردم ءَ، ضرور لگا، یکے گوشی منا نہ لگا، آئی ءَ بھی لگا۔ بلے نی چتو تو وتارا جمجور کنے؟ مردم اذیت کنا۔ چتو وتارا جمجور کنے وقت مردمی مثلا ہبرے بھی بلے بچک بزان کہ واقعاً نی مردمی کہ ہبر کنا، چتو وتارا پدا جمجور بکنا؟ ہمے جمجور کنگ مہم ہے، طرز فکر مردمانی مہم ہے۔ یکے ءِ سر سک تاثیر ایر کن، یعنی داغون کن فرد ءَ، افسردگی کن، بقول معروف۔ یکے منی رنگ بے خیال، یعنی ویلی کوشی مہم نہ۔ اے چیز زانے مردم جنداں بستگی ہے۔ نی اگر دوستان کہ گوشگ دا انسٹاگرام توکا آواز میں ہراب ہے، تصویر میں ہراب ہے، بیا چوشیں نہ بچارتی۔ لائیو استریم بیا یوٹیوب توکا بچارتا، یوٹیوب توکا ما لائیو ہیں، بیا ہمودا بچارتی۔ منی خیال توکا یوٹیوب شو کہ یوٹیوب مشم وت پچ کتا چارگانی۔ برے تو یوٹیوب چارتے، ادا انسٹا شاید کم کے خراب بی بی۔ آؤ نا، بیا یوٹیوب بچارتی، پدا چاتمات بھی شوق ظاہر نہ، انسٹاگرام توکا یوٹیوب ما شوق گندانا شما جواب دیاں۔ ما شما اوکے، دومی۔ دومی سوال چرا کیا جست کتا؟ بہمن CFZ 1379۔ بہمن جست کتا تو حال کجائی؟ ما حال چابہار جگر، بلوچستان چابہار۔ پدا سامولی داد CFZ ءَ جست کتا، سلام، تو کجا مردم ئے؟ کجا زندگی کنگ ئے؟ بلوچستان ءِ مردم ئے؟ اے بلوچستان ءِ نہ، اے لندنی ئے۔ سوال ءَ، ہاو، بلوچستان ءِ مردم ئے۔ چابہار ءَ زندگی کنگ ءَ آیاں۔ دگہ چی؟ دگہ ہمے۔ دگہ سلام بھی لکھتا، وعلیکم سلام، گوار۔ چاراں دگہ کیا جست کتا؟ آئی اوکے۔ آئی اوکے۔ تئی یوٹیوب ءَ درآمد ءَ، منی یوٹیوب ءَ درآمد نہیں۔ منی یوٹیوب انگا درآمد نہیں۔ ہمے تازہ رستگیں 1000۔ و انگا واچ ٹائم بچتا، واچ ٹائم توضیحات و اے داستان و بگر بداراں، من یک ویڈیو لوٹاں ایڈ بکناں، آئی توکا کامل توضیح دیاں کہ درآمد قصہ چی ہے۔ ادا من ہمینچو شمارا گوشاں، منی یوٹیوب انگا درآمد نہ رستا۔ اوکے؟ یعنی پدا نزدیک کہ بہ درآمدیں، بلے شما برے تے یوٹیوب ء ویڈیو ہم بچارتا، بس ہمینچو لوٹی، دگہ ہچ نہ لوٹی۔ آ بیا مارا حمایت بکن، دروش بس شما حمایت یا حمایت کنے مارا۔ تا ما روشت بکنیں، ما روشت کنیں، دگہ افراد کن روشت کناں، درو روشت کنیں، ماشاءاللہ درو روشت کنیں۔ ابوذر ہوتا جست کتا کہ پابجی ایر بکن وشتریں۔ شر جگر۔ پابجی پروگرام ہمیشہ ہر ہفتگ ما لائیو ہیں پابجی۔ طرفداری و باز نہ پدا مخصوصاً میں بلوچی چیا، یعنی موبائل توکے نا۔ موبائل توکے، موبائل ء چو بھی باز چی ہستے نا۔ موبائل پلیئر باز ہاں۔ موبائل نے ہر کسی کرا، بلکہ لاتی کر گیم۔ ایاز یتکا لائیو توکا، ایاز ما چت دیست، بس مارا بس حمایت لوٹے۔ ہاں، ایاز تو بیا ادا لائیو، اگر تر ٹائم ہستے بیا۔ دگہ چاراں سوال درخواست داتا ترا منی حالا چی واسطہ؟ کئے نا؟ انی موشم ما درخواست مرخواست بگرانی گنتر اصلاً شلوک بیا کم کی شلوک۔ ما انٹرنیٹ ور نہیں۔ اوکے۔ برو دیما۔ سوال بعدی آیم سلام، سلیم چی؟ سلام۔ سلام، ہمیں فکر کنو کہ وقتی تو کلیپ ات بلوچی حرف می‌زنی، زیرنویس فارسی بذار بہتر از نظر من۔ اے کار درو ما کہ یوٹیوب چشیں کنگیں بلوچ، اے کار ما کتا، بلے یعنی سک زمان برے کارے۔ آ، ہمے چیز ایدی تی مشکل ہیں، دگہ آوڑا مشکل نہیں نا۔ پنچ شش ویڈیو دئیگا ڈن نا۔ مگہ بلوٹ زیرنویس ایر بکن، بعد ہفتگے یک ویڈیو، دو ویڈیو بھی دیں ڈن نا، یعنی زمان برترے کار ہمیشہ زیرنویس ایر کنگے۔ وتا پدا فارسی ہے، تو بگر مخاطب انچو نہ مارا نچاری کہ ما بلوٹ انچو ٹائم ایر بکنے۔ من وت انی ہم مدتے من ہمیں گپ کو بچی کہ اشتے انستا چو بھی زیرنویس بلک، اگہ یوٹیوب نہ لکھے انستا بلک۔ من کہ انستا لکھتا چو بھی مارا اچو بینندے فارسی نے، مارا گیشتے بلوچ چاریں، میں زبان کے بلوچی۔ انو اے زمان کہ ما زیرنویس سر دیں، ما وتی تو بر محتوای کیفیت شر کنگا دیت، اے چیزانی دینی انگا بہتر ہے۔ اشکی؟ تو زیرنویس بلک کہ باز تاثیر نہیں۔ ایاز لکھتا تی آواز نہ آئے گی یوٹیوب۔ یوٹیوب منی آواز نہ روگی؟ نزان اچو لکھتا ایاز۔ راست نہیں۔ بلکہ او بی ایس گوشتہ بہترین چے کہ شما گوشتہ نی مزان واقع آواز روگیں یا کہ نہ روگیں۔ میں وتی کر آواز شر شر آئے گی۔ ہاں۔ What the hell? Okay, پچ کتا گڑا برو دیم سوال۔ نہ کتا۔ نی پچ کتا، اوکے، چنچو سوال ما گوشت یوٹیوب صدا نہ شتا، ارے۔ اوکے۔ اوکے، نی اوکے، بلے ہمینچو آست تا شما ویڈیو توکا دگہ۔ میں صدا دگہ نہ شتا دگہ، دگہ اولی تجربہ ہے، میں لائیو اسٹریم چینل۔ با پدا بھی انستا شتا، او انستا شتا۔ اوکے، سوال بعدی نان البلوشی جست کتا۔ اوکے۔ لکھتا، برو، تئی ویڈیو سک وش۔ ماشاءاللہ، اللہ bless you. Bless you. ہاں۔ اے ہما بلیس you چی بی؟ ہما انگریزی حساب توکا اللہ تی پشت پناہ، اللہ چی بی؟ ترا چی بکا؟ ہاں، منتوار، منتوار، واجہ منتوار، باز منتوار، تئی نظر لطف ہیں۔ ہمے اے کامنٹ کہ لکھتا، ہمے کامنٹ مردم انرژی دینت، یعنی کوشش کہ مردم گیشتر چوشیں کامنٹ بیاری۔ ہاں، ہما ٹائم تو منفی کامنٹ دی، آئی پاک کن پدا بیا چوشیں نہ وان۔ ہاں۔ پنچ دار اندر وان سائی شموشے۔ اوکے، برے سوال بعدیں جست کنے۔ اگا مرو، ای منی گوشی وت دکمے جا منی دماغی خراب کتا۔ گوشی وت دکمے جن تو۔ واللہ۔ اتوماتیکی نہ بوتا نا۔ دکمے ایشی لامس بارے چون انت، زانے یک چی، دکمے یا جان ہمے خلاصہ اپ میرور وصل ہے نا۔ جال مربع یا۔ من گیشتر شم اپ میرور وجہ، اپ میرور چو بھی ہما یو ایس بی دبنگ کہ تو پچ کنے کم کہ گوشی فشار کیت، ہمشو است چو کنتی۔ ہاں، گڑا بزاں ایشی وریں، ایسا سوچ اپ میرور۔ یا۔ کئے؟ برو نی دیما، دیم سوال منی کرا نیست نہ بیارے۔ دیمتر سوال صبر، انی کارن ہے، دیمتر سوال شما سے کاراں۔ ای ما بند کو صبر، دیمتر سوال اشی، ای کشا یاد کن۔ ہر کس یوٹیوب توکا لائیو چارگے، سوالاں گندگے۔ چہ کہ سوال ما یوٹیوب توکا فعال کتگاں، گڑا لائیو بیا یوٹیوب چہ بچارے۔ او ما شما کامنتاں ہم گنداں، شما کامنتاں ہم جواب دیاں۔ لائیو بیا یوٹیوب کانال چہ بچارت، اوکے؟ سوال گندگے یاد کن بخشی۔ سوال انگا نیاتکگ، منی کرا نیاتکگ۔ من یوٹیوب توکا چارگا۔ یوٹیوب نیاتکگ انگا؟ بس بیا یعنی بلکہ کمو ڈیلے است۔ آو، ڈیلے است، ہمشی واسطہ اتکاں؟ آو۔ اوکے۔ یوٹیوب صدا ہم بہتریں۔ اوکے، سوال بعدی احسان 06656 جست کتا۔ پدا کجا نشتگے؟ کجا نشتگے؟ ما گوشتاں دیگہ، من چابار نشتگاں۔ آواز نہ بیت، پدا بگوشی۔ ہاں، صبر، پدا اول یوٹیوب نام چی؟ یوٹیوب نام اشکی آلوین۔ اشکی آلوین سرچ بکن، ہمے نام کہ ادا استیں یا کہ بایو توکا چی استنی۔ خیر، انسٹا کہ تو نگندے، من انسٹا ادا گوشان انسٹاگرام پینی کناں۔ آ بگوشے، من وتی جند کانت نگندے، بلے من پینی کناں۔ اوکے۔ سلام، تو کجا نشتی؟ ایشی جواب من دے دار کہ تو وتی گسی کارا بکی، نشتہ چابارا۔ بلوچے۔ آ وات کتی۔ آ۔ بگو شادگرہ۔ چابار، بلوچستان چابار، ہاں، آنگو اروپا چابار ہیں نا۔ اوکے، اگا مجاں دکمے، مجاں تو چقدر خری۔ چی دکمے، کئے دکمے؟ قسم گوشی ہمیں مارا وار کتا۔ اوکے، بس۔ برو دیم سوال، برو، برو۔ دکمے جنا۔ منی آواز زانہ دیسکورد آقا، سوال بعدی ای آ ان نہ، منی کر ڈیلے نیست نی۔ اوکے، بگوش۔ اوکے۔ آدگہ سوال ERCFZ عرفان ءَ جست کتا، عرفان وتی سنگتے، تو تا 2 سال دیگہ بہ این کارت ادامہ بدی، ہمے آرزوشون میشه کہ تو رو ویڈیوشون ریاکٹ بری، موفق باشی۔ وش کامنت، ماشاءاللہ، ہمے وڑے عرفان جگر کامنت تئی، اے تئی نظر لطف انت، تئی باز محبت ءِ نظر ایں جگر، منتواراں، بلے چوہاں نہ ایں۔ یعنی ما انی بچک باز، بازین فعالیت کنگے یوٹیوب ءَ، تا بلاگر، تا وائنر، 2 سال رند ما وتی کارا ویل نہ دیاں، بچ وج ما قطعاً وتی کارا ادامہ دیاں و تا 2 سال دگہ قطعاً رشد کناں، بلے اے دگہ بچک ہم رشد کناں، وتی رشد کناں، ہمینچو تلاش بکناں، ہمینچو رشد کناں۔ و مسئلہ ہمیش کہ یعنی ما شما اے چیزا مچاریں کہ کئے چنچو رشد کنگیں، کئے دیمیں، کئے پشتیں۔ یعنی ہم دیگر حمایت ما شما باید یک دگر ہوا بداریں و یک دگر کمیونٹی طور پیش بریں۔ اونا، یعنی گو حسادت و نفرت، گو عقدہ وتی کار پیش مبریں کہ اگا آ فلانی چیئے واسطہ رشد کنگیں۔ ذہنیت باید ما دیر بکنیں، وادیگیں بلوچی ذہنیت۔ انی کہ درو سوادداراں، تحصیل کردے ہیں، انی باید وت بسمجھ دگہ ہبرہ۔ آؤن ما شما باید ہوا ءَ ہما داشتہ ببیں، چہ کہ منی رشد تئی رشد ایں، تئی رشد منی رشد ایں۔ اگہ تو رشد بکنے، ما با کمک تو من ہم رشد کناں۔ یک دگرے ہوائے داشتہ ببیں، جلدی تر رشد کنیں و مستر بیں۔ یعنی من بلوٹے تئی دیما بگراں کہ تو رشد مکنے، تو بلوٹے منی دیما بگراں، منا مسخرہ بکنے، منا چشیں بکنے، جال بجنے۔ کلن کلن دوئے نہ رہے۔ ما درو یعنی اوشتے اوں نہ کس نہ ردے اوں دگہ۔ ہاں۔ منی منظور دگہ شما شرتر گرگ ءَ تو من چے گوشگا۔ اوکے، اگا دگہ۔ او نا۔ اوکے، برو دیم سوال ءَ۔ اوکے، برے سوال بعدی ءَ، سوال بعدی سردارک ءَ، سردارک ءَ جست کت عزیر پیشن۔ عزیر از پیشن۔ وتی تی نام وتی نام، حتما وتی نام انت گوشتگی کہ ما لائیو تو بگوشاں۔ یکی انسٹی ءَ یوٹیوب تی کامنٹ لکھتا۔ چیے؟ چے لکھتے؟ منی نگندگا کامنٹ فعلا، مشا وانگا یا۔ لکھتے کہ ولی من از کلیپای طنز شما خیلی خوشم میاد۔ محمد رئیسی۔ دم شما گرم محمد جان، منتوار۔ منتوار۔ لاتیاں وش باں، لاتیاں وش نہ باں۔ ما پیشنہاد کناں آ کسانی کہ وش نہ باں، منی ویڈیو رات دگہ، یعنی انصاف بجن برو۔ نہ تے ہمیں کار بکناں۔ من ناراض، من ناراض نہ باں واقعاً، دگہ نیاز نہیں تو بیائے وتا اذیت بکنے، کامنٹ تیر بکنے، منا ہم اذیت بکنے۔ البتہ اہمیت نہ دیاں، بلے چوشیں صاحب انی کہ اشکا صاحب کننت، پدا نیا ویڈیو نہ چارنت، یہ چو بھی یہ چینل کشگن جالا پدا دگہ۔ او نہ، یہ ہم دور چوشیں منفی چوشیں۔ خلاصہ کہ دم آیان گرم کہ حمایت کناں، دم آیان گرم کہ کائیں ویڈیو چاراں، بائیں کہ شاید ٹیم مرسی، ٹیم نیستیں، بلے کائیں ویڈیو چاراں کہ چہ یوٹیوب بلوچی ءَ، چہ یوٹیوبر حمایت بکناں۔ آیا چو بھی میں سرا است کسان کہ یعنی وت حمایت واسطہ کائیں چارنت۔ جاگہ سر چمانے واجہ یعنی۔ اوکے، برے سوال بعدی ءَ۔ شہریار رئیسی۔ سوال بعدی شہریار رئیسی 85۔ پدا لکھتا تو کجا نشتگ جگر؟ اے ما گوشت دگہ اے چکر یوٹیوب ءَ۔ کجا نشتگ ما؟ پدا بگوشی۔ دگہ گوشت ما دگہ۔ برے سوال بعدی ءَ۔ چابار نشتگاں، ما چابار نشتگاں، برے بعدی ءَ۔ یوٹیوب ءَ دگہ چی محمد رئیسی روان داتا کہ من اکثر کلیپای طنز شما لایک می‌کنم و شیر کردم۔ باز باز منتوار، ہمے رنگ ءَ ادامہ بدیت۔ محمد جگر، عشق منی فدای تو، بوس بیت، عشق منی، منتوار جگر۔ سوال بعدی، اگا رامین بلوچ ءَ لکھتا، can you do tournament in PUBG? In PUBG Mobile? Okay, tournament ما جنیں۔ مارا ارادہ ءَ ٹورنامنٹ، یعنی بلے چی گوشی کہ من برو ٹورنامنٹ، مارا گوشی ٹورنامنٹ بجن۔ اے یعنی بلوچی کمیونٹی توکا نی ما ٹورنامنٹ اگہ بجنیں، بلے مئے چی باز ببا، من نزدیک 100 نفر ببا، نی ما ٹورنامنٹ جت کنیں، نہ کہ 50 نفر ٹورنامنٹ تو فائدہ نی۔ اگہ 100 نفر توکا ما ٹورنامنٹ بجنیں، منا و اے چیز ارادہ ہست، من و اشکیش ہست، ما ہر پشنبے چی ایر کنگی، لائیو ایر کنگی، روم روگیں۔ دگہ اگہ بچکے کسے ہستیں، ادا گندگے تی دعوت بدیتی تاکہ بیاینت، 100 نفر کہ رستا، چو بھی راحت توانی ٹورنامنٹ بجنیں، جائزے ہاں ایر کنیں انشاءاللہ۔ ٹورنامنٹ پر ٹورنامنٹ تا ٹورنامنٹ است نا، مثلاً اگر خوب پیش برو درو چیز، مردم تو ہزینہ بکن، مردم تو مثلاً شوق جائزہ ایر بکن و مرحلہ بہ مرحلہ ٹورنامنٹ ایر بکن، یعنی طولانی ٹورنامنٹ ایر بکن، دگہ آ زانہ ٹیم لوٹی، ہزینہ لوٹی، ہماہنگی لوٹی، باز چیز لوٹی، دگہ درو چیز بستگی شما حمایت است۔ پابجی پلیئر ات شما، ویڈیو نی چارگ ات، لائیو چارگ ات، مثلاً سئے دورے بکنے۔ حمایت ہے۔ یا کہ مثلاً نشان توکا شر تیم اگہ درت کہ آ تیم دیما معرفی کنے، حتی ما ایران وتی توکا ٹورنامنٹ ہستیں، وہ دیما معرفی کنے، ما کوشش وتی کنے۔ بس ما شما حمایت لوٹیں۔ آؤ نا، آئی آؤ نا، گندگ بہ بی مئے شمئے کار، ما تونے مثلاً افراد کہ لائیو سک وش آئیں معرفی بکنیں، بخیر دیمتر رائے بدیں۔ ہاں۔ چی کہ بلوچاں پجا بیاریں اے عرصہ توکا، ہو نا۔ چی واسطہ ما شما پت لوگا بنندگوں، ضعیف انت، مطلب اے جز یہ شغلے دگہ، یہ شغلے، یہ راحتیں شغلے، آ کسانی کہ مثلاً روش کہ ڈیزل کشن، بزگ جرنداں جاناں گوتی لیباں، یہ شغل بہترین شغلے۔ بلے بس جا بگیری، مشکل ہمیشہ جا بگیری۔ آغا، کسانی کہ لائیو چا انسٹاگرام چارگا آیاں، من شمئے چتا نہ گندگا آیاں، لائیو بیا چا یوٹیوب چینل بچارتاں، یوٹیوب توکا ما لائیو ایں، بیا یوٹیوب توکا بچارتی۔ اوکے، سوال آخر ہم لکھتا کیا؟ اشکک۔ اشکک۔ اشکک 638، تو چرا کال آف ڈیوٹی بازی نمی کنی؟ کال آف ڈیوٹی ما ہمشی تازہ تمام کتا، بلے کمپیوٹر کال آف ڈیوٹی ہما کال آف ڈیوٹی منی خیال توکا موبائل ءَ گوشگیں، نزاناں نی۔ یوٹیوب ءَ گوشگیں یا اگہ کہ موبائل کال آف ڈیوٹی ءَ گوشگے، کال آف ڈیوٹی ہم وشیں، بلے تو بگن پاب جی ءِ مخاطب گیشتر ہم، من نتوناں درو لیب ہور بکناں۔ کلاً منی گوشی ہم انچیں گوشی نہ کہ من بتوناں چنت لیب پلے بدیاں۔ ہمے پاب جی پزور من مان کتا۔ بارے چتو من جاگہ دات ادا بے حافظہی ءَ۔ خلاصہ کہ چارے اگا درخواست باز ببن شاید چشیں کال آف ہم ہاں، انشاءاللہ چاریں یبرے، یبرے چوی مردم وت زانگ بہ بی نا، بستگی بچک است، اگہ بچک باز بہ مردم راحت توانی برو تلنا۔ آؤ نا، اگہ درخواست باز بہ بہ، گڑا کال آف ہم لائیو کنیں۔ کامنٹ یوٹیوب گندگے۔ یانچا ما انی صبر کامنٹ چاراں۔ یہ پیشنہادی دارم محمد رئیسی از جاذبه‌های گردشگری چابهار بذاری، خیلی خوب میشه و حمایت میشه، مخصوصاً داخل یوتیوب۔ انے ما تو آ ہم بازدید وتی وارتیں، یک سبک خلاصہ تولید محتوا ہے۔ اچ بھی گیشتر جنتے ولوگی ہے۔ فوکس گیم سر ایر کتا۔ ہما کسی کہ مثلا ولوگ گیری آئی واسطہ گیشتر چیز چالش سر ایر کتا۔ آ ولوگرانی گئے۔ مئے سبک فرق، مئے سبک نہ وارت، یعنی ما ایر کتا، البتہ ما فکر کناں ما چو یکے دو مردم ایر کن، یکے دو مشکل نہیں نا، بلے چو بھی باز پدا آ چیز توکا شت نہ کن، وقت سبک دگہ چیز دے نا۔ انا مئے سبک دگہ چیز دے، تو پھر گیشتر گیم و چالشی ویڈیو ہاں۔ بلے اگہ حمایت بہ بی، اگہ مثلاً ما درآمد برسی، مئے چینل رشد بکن، ما خفن تریں ویڈیو دائیں نا۔ کہ یعنی یک جاگہ بنندے ویڈیو بگرے بس، ڈن متر اشک بنندے۔ آؤ، بلے تو پھر ڈنیاں ویڈیو چالشی گرگ لوٹی مارا، انی شاید شرایطی نیست، بلے حمایت بہ بیں، آ رنگیں ویڈیو ہم گریں، مزنیں چالش برگزار کنیں۔ یا بر گندگ بہ بیں، فزیکی چالش۔ انشاءاللہ۔ ویڈیو گریں۔ آؤ نا۔ درو کار بیں، دگہ بستگی حمایت ہستاں۔ چاراں دگہ۔ اوکے، کامنٹ ہا نی۔ کامنٹ دگہ نی۔ سوال جست کنت تو دم بہ برے ہو۔ اگہ کسی سوال چیزے ہست نا، حتما۔ انسٹاگرام ہر کس۔ من گتی چیئے دلے است، انسٹاگرام ہر کس لائیو چارگیں، بیاتی۔ بیاتی، شموشتاں بیا یوٹیوب بچارتی۔ انسٹاگرام ہر کس لائیو چارگیں، بیا ما شمئے کامنٹ نہ گندگاں، بیا یوٹیوب لائیو بچارتاں۔ و اودا اگہ سوال چیز شمارا ہستی جست کنت، اودا ما شمئے کامنٹ گنداں و جواب دیاں۔ نی تو گوشگا ات۔ منی کرا ظاہر پمشکہ ادا درو ادا چہ گندگا نا۔ کامنٹ بند بکن۔ اوکے۔ کامنٹ منی کرا بلی پچا پروانے من تی واسطہ وانانے بچکن جواب چارگ۔ منی گوشی وت دکمے جنگے۔ تئی گوشی؟ آ، وت دکمے جنگے۔ مالو جنگے، یہ من تن نی جا۔ انگو چار کامنٹ چیئے۔ اوکے، اشکی ترا نی من جست کناں۔ ہاں۔ آ، جست کن، جست کن۔ اے بچک بلکہ وت بزان، پہ بچکانی واسطہ چو بھی سوال بینت نا، نا۔ انی تئی چو بھی تو آ ٹیم کہ یوٹیوب شروع کو، تئی چی تئی ذہن اتک، چی واسطہ مثلاً تو شروع کو، تا ہمیں چیز بگوش۔ یعنی واقعاً یا چیزے، یا یوٹیوب شروع کو۔ یا عیدے تی ذہن ءَ بیتا یا کہ نا، انچو وت یکسر شروع کو رند عید ذہن ءَ اتک۔ ما نی ترا وشا سیف تو صدی کجا چیز من چی بیت من یوٹیوب شروع کو۔ ہاں۔ یک ویڈیو منی واسطہ ساجس بیت انسٹاگرام توکا۔ ہاں۔ یک خلاصہ یک مردمے کہ آموزش یوٹیوب ایر کنگا آیا۔ نام ہم چاراں سینا ایکسپرٹ تا فکر کناں، انچیں نام تی۔ خلاصہ یہ آموزش یوٹیوب دئیگا آیا۔ ہما 2 سال خوردے پیش ہما ٹائم ساجس بیت منی واسطہ کہ درآمد از یوٹیوب مثلا ایران توکا، منی سو سک جالب۔ من اصل چہ من اردی کا مثلا علاقہ بیت کہ گوشی طریقہ بتونا درآمد کسب بکناں نا۔ چوشیں چیزاں من باز علاقہ بیتا۔ ہاں۔ نی من شتاں ایشی ویڈیو لہتے چارتاں، خلاصہ یوٹیوب در مورد کمو اطلاعات کسب کو، بعد ما دگہ نہ چارت، کمو ما چارت چی بچی، ما فکر کن چو الکیں چرت پرت پدا ما ویل کو۔ بعد یک دو ماہ رند پدا دگہ یک ویڈیو چہ ایشی ویڈیو منی ساجس بیت، یک ما ایشی ویڈیو چارتگ ات، دگہ یک ویڈیو منی ساجس بیت۔ خلاصہ من نی کنجکا در بگیجاں کہ واقعاً بی چوشیں چیزے، ویڈیو ایڈ کنگ مردم تو پول در بگیجی دلار۔ آو نا، اولی سر مردم واسطہ کم کہ چی نا، شتاں ادا چہ گورا ما۔ آو نا، عجیب غریب۔ بعد ہم تا چنچو مدت ما فکر کتا انچو الکی ہیں بابا، کسچے ہما خارجی ایرانی تو نا پول در بگیجاں چہ چیزا۔ مثلا خارجی توکا زندگی کنگا تو چنچو مدت ما انچو ٹوٹل جتا بیتا۔ ما رندا گورا گو ہمیں طریقہ ما شتاں یوٹیوب انٹرنیٹ سرچ جا، یوٹیوب پیج میں جات دنبال کتا، مثلا آر اے اکثر ما آ ٹائم پجا یار، فرشاد سائلنٹ و پوتک و ای ہما ٹائم چہ ما پجا یار تا دگہ شو سرچ میں جتا، ایشانی پیج ما در گیتکا۔ ای کم کم ما تو بگر اشانی ما چارتا، اشان ویڈیو ایر کتا، روم ٹور ایر کتا، مثلا تی درآمد گوشتا، اصلا منی ماجگ چنڈتا، چتو انچو پول گرگا، چتو انچو درآمد گرگا، گو لائیو کنگا، گو ویڈیو ایڈ کنگا۔ آو ایرانی پدا، روشک ایرانی ہبر کنگا، فارسی ہبر کنگا، پول درگیجگا، چہ لائیو کنگا، عجیب ہیں۔ منی سک عجیب آ ٹائم۔ ہاں۔ نی، ہمدا چہ ما تصمیم گی، اگا بیا، اگا اصلا اشکی، تو تونے نہ تونے بے یک سال ای کار بکن۔ اصلا چرت پرت یاد کن بلے بے بکنی۔ ما ای چیز وتا گو۔ ہاں۔ اشکی شروع کو ترا دگہ چہ راہ است تو بلوٹے وتی زندگی ءَ شر بکنے۔ ترا مگہ بجز اے راہ دگہ راہ تی دیم است۔ اگا بی نہ بی برو شروع ہی کن دگہ۔ ضرر نہ کنے، ترا وہ دگہ راہ نہ، دگہ راہ است اگہ برو۔ نہ بیت ہاں، چو ضرر نہ نہیں۔ ہاں۔ یعنی یہ تجربے۔ ہاں۔ نی ہمدا چہ مگو گوشی شروع کو۔ بارے تو آ ٹائم منی ویڈیو دیتے کہ من یعنی یکسر آ ٹائم اول سر فکر کناں من کلاش لیب ات۔ نہ، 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 اولی ویڈیو زانے چی ات؟ اصلا یعنی چرت تریں ویڈیو۔ یعنی چے ایڈ کتا شما پیش داراں۔ زبر ویڈیو ما ایڈ کناں، لوٹے ایڈ بکناں، شما آ ویڈیو توکا پیش داراں۔ ہاں۔ یعنی ما صدا وتی ایر کتا، آ ٹائم من تصویر ایر نہ کتا، اتنا وتی ویڈیو ترسناک، مثلا ڈارک ویب دربارہ۔ اولی ویڈیو من یاد ڈارک ویب دربارہ۔ ہاں، پڑے تو پتہ منی چی صدا واسطہ است ایر چونے۔ کتا۔ چونیں چرتے ویڈیو بیتا، یعنی ما پاک کتا چینل توکا چے۔ پدا آ ٹائم منی I D چی بیتا یوٹیوب اشکی نیت، مثلا۔ ہاں۔ یوٹیوب I D منی بیتا اشکی نیت، ویڈیو منی اولی بیتا مثلا ڈارک ویب، ڈارک ویب مثلا مخوفیں جاگہ یا اودا ما بڑے چے چے کنا۔ 1% مردم دسترسی یا خلاصہ اطلاعات کہ ما وت نزانت شتا گوگل کتا، ہما پدا گوشتا۔ یعنی چوشیں ویڈیو۔ خب، اشکی آئی تی کہ رند تصویر پدا منی ہمشی کرا مان نی چی ہے گپ ہمشی۔ منی تصویر ولے آستے تو منی وتی کرا آستے، فکر وتی کرا آستے۔ اودا اوکے، تو ادامہ دے، ادامہ دے۔ نیا آگے مچار۔ آ خلاصہ آ ڈارک ویب چہ رند پدا من شروع کو مثلا چشیں تو بر پلے اسٹیشن 2 لیب است لاتے گوشے واسطے اتکگاں گو آ پی ایس پی برنامہ کو تو نصب بکنے گوشے سرا۔ ایشا ما یا یک آموزش دیگا تو چطور نصب بکنے وتی صدا گو بازا منی تصویر نیست۔ گو صدا گو توضیح دیگا تو ای کلش بارے اشان چہ پیسرتر من کلش ویڈیو ایر کتگ ات یا ای ویڈیو چے رند، تو بر گیم معرفیاں چے رند ما ایر کتا، خلاصہ کلش توکا ما کم وتی تصویر اور کتا۔ من یکی گوشی بیتا نہ بیتا من ہم لیب بکناں، ہم وتی تصویر ایر بکناں۔ ہمیشکا من یک کاپی تصویر انترو گتا، سلام سنگت کجام، یعنی چرتے انترو۔ تر اولی ویڈیو تو نہیں دیتا، کلش ما لیب آیا۔ من چو چطور ہبر کنم، یواش یواش۔ ہاں۔ خلاصہ تو بیرے ترسگے۔ آو، انترو گتا، پس تو لیب توکا تو ویر ہبر کتا۔ استرس استے۔ آو، استرس بیتے دگہ آ ٹائم اساں نزانت پدا چشیں اعتماد بنفس نہ بیت دوربین دیوانا۔ آو نا، اولی سر درو ہمشی کم کم من دگہ علاقہ باز بیت یوٹیوب آنا۔ منی وتی اولی ویڈیو بیتگا۔ آو، انی من تو دوئیں اور۔ منی ہاں تئی وڑا مثلاً ما چی کتگ بیتا نا کہ واقعاً بیت کن کہ یعنی یوٹیوب آ چہ مردم پیسہ بگیری، یوٹیوب آ چہ چو زر بگیری، آ بیت کن واقعاً یہ چیز ہستے نیستے نا۔ نی من گیشتر یوٹیوب توکا ہندی یا کہ پاکستانی چہ اردو زبان چارا نا، گیشتر ما ہما چارتگا۔ نی پاکستانی یکے ما چارتا باز۔ ہاں، ما پدا فارسی زبان چارتگاں۔ او، ما چو بھی پاکستانی چارتگاں، نی پاکستانی اشتا ہاو یوٹیوب چو چو بی، چو چو بی۔ مثلاً ہمے دوری پدا نوکی پاب جی اتکگا۔ پاب جی ترند، سک ترند۔ نی ما آ ٹیم پاب جی لیبا اتم، ما وتی گیم پلے گریں، ایر کنے یوٹیوب، نہ ما ہبر کتا، نہ چی کتا، اشکے گپتا۔ اشکے گیم پلے گپت ایر کتگیں یوٹیوب۔ نی کم و باز گندہ باز دید گرے گتا، چی بھی یوٹیوب چی پب جی آ ٹیم چی ترند نا، باز ترند نی کم و باز گرے گتا۔ نی من کوشش کچھ بھی گیشتے چی کنانے نا، یک بچار مسئلہ شتگے آ ٹیم ہاں منی چی موبائل آئی پد یا کہ آئی فون نہ بیتا، منی اینڈرائیڈ انچی نہ بیتا۔ وار کو انچو لگ وارتا ای ویڈیو، انچو لگ وارتا نا، من دماغ خراب بیت نا، وار کو یہ نی گیم پلے ہم ایر کنگا نشان جاگا میں ہچ ایر مکنا بیتے۔ یار تو گو، یعنی گوشے گو آ ٹائم فعالیت بیتگا نا، ما یار ویڈیو مثلاً سہ چار رندا ما ایڈیٹ کتا، یعنی منی کپ کات گو ما ایڈیٹ کتا بیتا نا، کپ کات نکشتا، یعنی یک جاگے چہ رند نکشتی، کدی کدی کلم پروژہ کامل پرتا۔ گڑا ہمے وجہ من کم ایڈیٹ کتا، تو پھر ویڈیو خروجی گپتا، پدا شتا ایڈیٹ کتا، خروجی گپتا کم پدا شتا۔ یعنی اچھا مکافات ہے گو، یعنی یار، یا ویڈیو یار روچی ہم ایڈیٹ کتا کامل۔ یعنی چہ بدبختی ہم کشتگو موبائل۔ ہاں، یہ مصیبت درو ہست، ہمے وڑا ہے نا۔ نی ما آخر منا بلے سک منی علاقہ پدا شدید بیت، یعنی منا وش بیت، منا سک علاقہ پیدا کوئی لیبا، چی لیبا فعالیت کنگا یوٹیوب، من گورا وتی پول مول جام کتاں۔ من کارا ات ہما ٹائم چہ دکان کارا ات، من پول مول جام کتاں۔ و لیپ ٹاپ زرت کہ لیپ ٹاپ من گرانیں لیپ ٹاپ نہیں، من 11 میلیون نہ فکر کنگا۔ اوکے، تو ابر سلام، وش اتک دوستان عزیز کو تازہ اتک۔ مشان من لیپ ٹاپ زو 11 میلیون فقط یوٹیوب کار واسطہ۔ اگا آ مدت چہ رند منی اصلا مهم نہ کہ کدی من درآمد رساں یا چنچو درآمد من قرار بے بے۔ من لوٹت کہ بالاخرہ اے کار شروع بکناں، دگہ ویل مدیاں، یعنی ادامہ بدے، ہمین ہرچو طول کشی کشی، خلاصہ ما دگہ وتی فکر ٹوٹل جتگ ات، اگا منی شغل ہمیش ہے، منی کار ہمیش ہے، ہمیں کار کناں ما۔ یکے سوال لکھتا کہ درآمد چیچکے، درآمد خیر فی الحال مارا نے، بلے ما امیدوار ہیں۔ امیدوار ہیں، او۔ چرا یوٹیوب ہم جست کتو نا۔ جست کتو کہ جو سوال سلام جواب دے۔ اقبال دل شکستے، سلام، سلام۔ سوال نہیں، یوٹیوب سوال نہیں۔ بیا یوٹیوب بچار تی دوستانی کہ لائیو چا انسٹاگرام چارگا، ادا شمے شر ظاہر نہ، شمے کامنٹ بیا یوٹیوب ما لائیو استریم ہے، یوٹیوب بیا بچار تی۔ یکی اودا ما لکھتا۔ شمے سوالاں گندا، اودا تو نے جست بکن۔ اشکی؟ ہاں۔ اقبال یکے سلام۔ لکھتا کہ ہاں، چے لکھتا؟ لکھتا MSTR 30۔ کلیپات خوبه ولی زیادی تو کلیپات حرف می‌زنی۔ تو کیا نی گوشگے؟ منا گوشگے یا کہ اشکیا گوشگے؟ اشکی۔ من یلا منا گوشگ ءَ ہاں۔ داداش مئے کار ہے، دگہ ما بد ہبر بکنے۔ ویڈیو کہ اب گرے بس بنند ہبر کہ گوار کو نوک کشک بیشیں۔ بوتل آپ دئیریں، بوتل نوک تر کنگے۔ ہاں۔ انگہ یہ چو بھی انچو کہ شما گندگے ہبر، انچو ہبر نہ، کپ بیاں پدا ویڈیو ایڈیٹ کنے، کپ کنے، انچو ہبر دگہ گار بی، اگن درست بکنے، شما بزانے، ماچ گوش کو بی۔ آؤ نا، انچو انچو ہبر شما نش کنے، فقط ما وت زانے۔ اوکے۔ جواب پیام آؤ۔ جواب دئے گے جگر، جواب دئے گے، بلے مانے انی کم کے گسی ہے۔ آؤ۔ ترا دگہ سوال نیست، بخشی۔ سوال من است، من تو بچکن جواب دے کامنٹ لاپا۔ بچک ناراض پدا مہ بائن، جواب دئیگ لوٹ کام۔ ہاں، کامنٹ دا من، کامنٹ چی ہے؟ کامنٹ ہمیشہ میں جواب دات دگہ۔ شما درآمد لکھتا چاہاں۔ اوکے، مثلاً تی عیدے بازم گوشاں بچکان درآمد جست، درآمد فی الحال نیست ہیں، درآمد اشکی خیر رستا 1000 صاحب رستا، 1000 سبسکرائب رستا، بلے کم و سرت کے واچ ٹائم ہے، اگر شما برے تو ویڈیو اول تا آخر بچاری تی، انشاءاللہ واچ ٹائم جلدی پورو بیتنا۔ آ تو گوشگ ءَ ات، بخشی تو گو سوال من جست کناں۔ سوال منی ذہن ءَ وش ہو، بلے گپ اش کہ انی مثلاً تو یوٹیوب توکا عید ءَ تی ذہن ءَ کجا چے ات؟ مثلاً تو باید ریاکٹ ویڈیو اڈ بکنے۔ اولی سر تو دگہ ویڈیو اڈ کتا، اولی سر تو کہکشان اڈ کتا، برے چی اڈ کتا، برے پارسی ءَ بیتگے، برے بلوچی ءَ بیتگے۔ یعنی مخالفت بیتگے، رند ءَ تی ذہن ءَ اول چہ کامنٹ تی فارسی توکا بیتگا ہو نا۔ کامنٹ تی فارسی توکا بیتگا، ما چاراں، ما یعنی اول سر غاتی پاتی، اے یوٹیوبر چہ چارتا چے کنگے، ہما وڑا کتا۔ بس دگہ یوٹیوبر چارتا، باز یوٹیوبر کے آئی وڑا کتا۔ نے، ہچ نے، ڈالر نے دا۔ ڈالر کجے انگا شما حمایت بکن، ڈالر ما برسیں گڑا۔ اوکے۔ اوکے، ما گوشگا ات، اول ما انچو ای یوٹیوبر چارتا، آ یوٹیوبر چارتا، ویڈیو ایڈ کتا غرغاتی۔ چارا پدا ما چی کت؟ انہ نہ مائنکرافٹ ما لیبا ات۔ صبر ای ویڈیو آنی کہ تو بگر گیم ما معرفی کتا۔ گیم کہ ما گوشت، گیم چہ رند پدا من مائنکرافٹ شروع کو گوشی گونا۔ گوشی گونا من تازہ مائنکرافٹ کو آشنا بیتگ تو من سک مزہ آئی دا اول سر مائنکرافٹ لیب نا۔ من اکثر نندا مائنکرافٹ لیب کنا دگہ کلن یوٹیوب توکا۔ چنچکا من دیما برت خلاصہ تو اگہ انسٹاگرام توکا یک ہائیلائٹ بچارے من لکھتا ستائی شدیم۔ من گو مائنکرافٹ منی چینل ستائی بیت، مائنکرافٹ لیب آ گو۔ خلاصہ مائنکرافٹ نے درو پہلے من پاک کتگا کانال چے۔ کانال چے اشتباہ کو نہ پاک کتگا خاطر تو درو پاک کتگا۔ ہستے۔ آو، آئلہ تو کاست کانال چے ما پاک کتگا نزدیک 100 دانہ ویڈیو ما اڈ کتا بیتا مائنکرافٹ چے۔ سدے ما پاک کتگا۔ اوکے، نی دیما نی بوش آ مائنکرافٹ چے رند۔ چونکہ بچکانی نہ، ہمیں کہ عید تی ذہن چ تو اتک چیئے کہ یہ بچکانی واسطہ یک چیئے بھی نہ، یک چونکہ ذہن بیت کہ عید چ کجا چ بیارن۔ ما آئی چہ رند، چرا مائنکرافٹ چہ رند، پدا ما کاکشانانی من ویڈیو شروع کتا۔ ہاں، ہمیں کاکشانان در بارے گشت چینل چہ تو بعد دگہ چینل بچار خلاصہ۔ من کاکشانی ویڈیو زمان یاد کتا دگہ چینل بچارے تاکہ عید ذہن بنندی مردم یہ چیز ہاں، بلے تی وتی عید پدا چتو ذہن اتکتی ہے۔ ہمیں راہ کہ تو رو گے انی۔ آنا سر، من تو پہلے گوشگا نا، من کاکشانی چینل دنبال کتگا، آیاں چہ چارتک چتو ویڈیو ایڈ کنگا، چے صاحب چتو ایڈیٹ جنگا آیاں، چے گوشگا آیاں، چے بارے گپا آیاں، پدا شتو انٹرنیٹ تو سرچ جتا، مطلب پیدا کتا، یعنی کاکشانی ویڈیوانی ایڈ کنگا منی پدر در اتکا۔ انگے ویڈیو انچو سخت نہ، آ کاکشانی سم منی سوپ در گیت کہ ایڈیٹ کنگے، انگو آنگور کنگے، خلاصہ داستان تو سخت بس۔ باور بھی اول سرا، یعنی تک تک من اطلاعات لکھتگاں، یعنی خط بہ خط اطلاعات من لکھتگاں چہ انٹرنیٹ ءَ، پدا حفظ کتگاں، خلاصہ کتگاں وتی ذہن ءِ توکا، یعنی ما اصلاً چے کتاں، من ترا چے بگوشاں، منی مجگا بھی نہ کشتہ وت۔ چتو من کار کتگاں، چتو ویڈیو داتگ ڈنا۔ آ من الان پاک کتانی چینل ءَ چے، پاک کتگاں من نہ لگگاں۔ کلن آ اصلاً کاکشانی ویڈیو ساتا نہ بیتگاں۔ درو پاک کتہ مزنیں نا؟ چینلانی ما نہ چارتگاں۔ کاکشان ویڈیو انسٹاگرام توکا ہستاں، یوٹیوب توکا پاک کتگاں۔ یوٹیوب توکا تو پاک کتا؟ پاک کتگاں۔ نزدیک 200 دانہ ویڈیو ما پاک کتا، ہاں، یوٹیوب چہ تئی کار تو پاک مکتے نا، تئی یعنی ہمیں واچ ٹائم نے ہمشہ کار کتگاں۔ تانی پاک واچ ٹائم بازیں نا، ہمشہ گومی تو نزدیک 50 60 ویڈیو کاکشانے بیتگاں پدا۔ تو پدا انی پا مکتے نا، انی پا کتگاں تو کہ خیر تجربی بھی بچکن واسطہ یہ ٹائم پا مکننت، یہ ابرے جو چیا برو۔ پاک مکننت۔ بلے زانے چیا؟ من پدا یکسر وتی سب کوز کو بلوچی کت، پدا فان کت، چالش کت نا۔ مدید مخاطب کائیں منی چینل توکا آ ویڈیو مگندا، یعنی آ ویڈیو گندا اصلاً دیم وتی دل ءَ گوشاں، واہ، تی دگہ چیے؟ کاکشان او زبان فارسی۔ اللہ، یہ اصلاً بارے چونی جور در موجود ہے، کجا شتا اتکا نیت کہ دئی۔ آو نا، ما ہمشکا پاک کتا۔ نیامشے رندا و دی داشت، بعد یا مدت بازدید نورگ ات کاکشان ویڈیو، اول سر حمایت بیگ۔ پدا ما دی داشت، ما باز ٹوٹل جے، منی سک ای جاگہ ٹوٹل جا، باز ما فکر کو کہ چتو، یعنی وتی ایدے عوض بکناں، وتی سبک عوض بکناں، بلوچی بکناں۔ ایشی سرا باز ما ٹوٹل جا، نزدیک تب دو سے ہفتگ ما نشتگ کہ اگاں کاکشانی ویڈیو ادامہ بدے، انچو کہ ما یتکگ چونت ما انچو ما زحمت کشگایاں، یا یکسر ویلی بکنیں، سبک باری چی بی، چینل منی داغون بی نہ بی۔ خلاصہ من اے حساب تے بلے حمایت نہ بی، اگر بعد ہم مدت بازی نہ ولے تو ما دی اگر ما فارسی فعالیت کنگایاں، ما مخاطب بلوچاں، مئے دپ شری سر نہ تری فارسی، مخاطب فارسی آ حساب نیا مار نچاراں، کائیں بس کم ویڈیو چار روان دگہ مزہ نہ دا مئے ویڈیو۔ او اے چیز مئے چیزاں سر باز ٹوٹل جا و آخر تصمیم گے کہ ویل بکن۔ آ اس کے کائیں کم کے چاراں گندے یہ بلوچی ہبر کنگے نہ سمجھنتے، پدا یل دینتے رونتے۔ اگہ سبسکرائب ہاں کتا، اس کے سبسکرائب گواتے سبسکرائب، یعنی یاوڑا چی نیا آیا دگہ۔ او نا، انچش کا۔ ضرر دیں چینل ءَ۔ انچش منی سبسکرائب، انچش تو یعنی بازدید نہ جنگے تو ویڈیو، سبسکرائب گیشتر بیان بگتے، بلے بازدید نہ جنگے تو ویڈیو۔ اصل مال یوٹیوب فعالیت تو کا بازدید دگہ سبسکرائب خیر انچو چی نہ کا، بلے بازدید یعنی اصل مال بازدید گو لائک۔ اچھا، بچکاں دا کامنٹ تیر کتا یوٹیوب۔ سلام۔ محمود ہستی، اسم اصلی تو محمود است دوش۔ جواب دے دوش محمود، اسم اصلی تو محمود است۔ آؤ جگر، آؤ۔ متر پجہ نیار گدا چے بل تو شر من پجہ یار۔ اوکے۔ ما چی گوشگ ءَ ات شموشتاں۔ کجا ات، کجا رستگ اتاں؟ ہمیں عید گپ ات کہ فارسی چی مکن۔ آ، بالاخرہ ما آخر تصمیم نہائی وتی یک کمیونٹی ما اڈ بکنے، یعنی ما بلوچیں وتی بلوچی ادامہ بدے، ہچ عیب ای چیز نہ ہے نا دگہ۔ آ کہ عیبی سمجھے، بلے یہ تصمیم واسطہ یعنی مستریں استرس ءَ اے تصمیم گرگ کہ اینچو کہ فعالیت ما کتا، یعنی کامل ویل بیدیں وتی زبان ءَ، پدا وتی آ بلوچی زبان ءَ فعالیت بکناں، آ سبکاں ویل بیدیں، دگہ سبکی ویڈیو ایڈ بکناں۔ نزدیک منی چینل 600 دانگ سبسکرائب آ ٹائم ءَ۔ یعنی ایشاں من کاملاً بے خیال بباں، یعنی پدا سبک ءَ عوض بکناں، منی واسطہ سک استرسی ءَ و ریسکی، تو بگر تصمیمی ءَ، بل تصمیم گت، تصمیم گت و سفت و سخت، یعنی چسپتاں ما۔ یعنی اگہ عوضی کنے اشکی، یعنی سفت و سخت بچسپ، یعنی سفت و سخت دگہ ویلی مدے۔ ای ایدے تو لوٹے عوض بکنے، دگہ قرار نہیں عوض بی بی ہمیشہ۔ یا عوضی مکن، یا عوضی کنے، اکثر چسپی۔ داداش ما دو تا پابجی بازی میکنی۔ داداش ما دو تا پابجی بازی، دو تا پابجی بازی میکنی۔ آو، ما دوئیں پابجی بازی کنے، بلے ما چبی آرنگ پروی بازی نہ کنگے۔ ما اشکے در حد ویڈیو اڈ کنگ، در حد یہ کہ روم ایر کنے، بچکاں چہ حمایت کنے، آ کسانی کہ مثلاً پابجی لیب ما روم ایر کنے، بچکاں پابجی پلیئراں گوں ہم آشنا کنے، انگو آنگو خلاصہ کمیونٹی مستر کنے، یک دگرے پجا بیاریں، انگو آنگو کمیونٹی شکل بدیں دگہ۔ ہاں، درو بزان کہ یعنی بلوچ اے گیمنگ توکا چی کنگا، فعالیت کنگا، دگہ یک شغلے بہ بی مئے واسطہ، یعنی جا بکپی۔ منم ہم کلاسی تو بودم داش، ہم کلاس بودی۔ بس تو ہم کلاس ہوتی بجن یار۔ داش ای امیر، منی ادا عکس پروفائل شری سر نگندگے، بلے فکر کنم ما ابتدائی ہم کلاس بیتگے۔ من ذہن چہ نرو منی دوگر چہرے، اگر ما شر نگندگے، بلے نی عکس پروفائل، بلے فکر کنم ابتدائی ہما ٹائم من تو ہم کلاس بیتگے نا۔ اوکے۔ منا انسٹاگرام پیام بدے، گڑا من ترا حال احوال کناں۔ اوکے۔ ہیلو۔ جایا، بیا لائیو چا یوٹیوب بچار، لائیو اسٹریم چا یوٹیوب بچار، اودا من شما، ما شما ہبر کنیں، شما سوال ہم جواب دے۔ اوکے، بخشی تو گوشگا تے۔ منی آواز انی شری سر آئے گی نا، شر نا، تئی ویڈیو انگا منی کرا نی بری چی؟ ارے آئے گی خلاصے مزانا تئی گوشا وائم جتا نی بس وائڈ کا عزیز ما کما گنتے رے بیبی لے جو چل گیا تھا۔ بلی شر رے۔ منی کرا پتہ نہ چلگی نا بے وڑے نا۔ اون گفت من با تو پابجی بازی کنم۔ چی نہ چلگی تئی کرا؟ تئی تصویر نہ، تئی تصویر بی بی وش نہ۔ تو ڈسکورڈ دبا چی کتے نا شیئر کتے ڈسکورڈ دا منی تصویر نہیں؟ اے نا، یہ چیا لائیو، منی لائیو نیستیں۔ صبر، ڈسکورڈ تے اسے شیئر کنو، ڈسکورڈ تے بچاری نا۔ ہاں، شیئر کنو دا؟ ہاں، شیئر کے۔ بلے انٹرنیٹ پتہ چشیں کا، انٹرنیٹ چشیں کا، بلی، بلی، سوچی، بلی، ابر آئے، بلی۔ تو ڈیسک ٹاپ تو کو نچار گئے کی زانا؟ ما چارگا، بلے منی انسٹا کہ من لائیو، منی انسٹا لاپا چبی تو نئے۔ آ چبی ڈیسک ٹاپ تے لاپا نی من تئی یوٹیوب آ نا، تئی یوٹیوب لاپا چارگا کہ چبی استے۔ ہاں۔ ہاں، است ہمود بچاری دگہ، یعنی من بلوٹ اشم جا بجا بکن، خلاصہ پدا بلے، اڑے، بلے۔ داستان بی۔ آرے داش بازار قدیم۔ ہاں، گڑا ما ترا پجے آرت، جگر چہ من چو گو یک نگاہ یا ترا پجے آرت۔ یعنی یکی دگہ سوال لکھتگا، یکی کامنٹ لکھتگا، اون گفت من با تو پابجی بازی می‌کنم، گفت بازی آیدی منو می‌گیری، بهت پیام می‌دم. شما دوتا فالوورای شما هستم. با جگر درخواست بدے، من درست ہیں درخواست قبول کتگا۔ ہمینچو درخواست من کرا اتکا قبول کتگا۔ منی وتی کرا دگہ آ لائیوی درخواست اگہ شما گوشگے، لائیو توک درخواست گوشگے، ما برے برے لائیو توک کائیں، تمرین واسطے کائیں۔ کہ من 2 سال گیش من پابجی لائیو نہ کتا، نی یل داتا ایت پہ 2 سال من لائیو نہ کتا۔ اگہ منا گوشگے، اگہ اشکی گوشگے، نی اشکی وش شما جواب بدہ کہ چی واسطہ شما درخواست نگیری۔ من چیز درخواست نہ کناں، ما مثلا لائیو نہ کناں، مثلا ٹائم نہ کناں لائیو کنگا، ما اگر لائیو کناں، پنچ شنبے جمعہ یا نہ تے آ روچاں ما روم ایر کناں کہ شما درو بیائے۔ یعنی من درخواست باز دینت، من کئی کہ قبول بکناں، من آتے، من یک نفرے کو تو نہ بروں لیبا، چار نفر کو تو نہ بروں لیبا۔ دگہ من 24 نہ تو نہ لیب بکناں، درستاں یک درخواست بدے کہ یک ناراحت مہ بی۔ یعنی من لیب دوستی درخواست درستانی گتگاں، بلے یعنی درستانی پتہ لیب درخواست نہ تو نہ قبول بکنے کہ برے بام لیب بکنے۔ من ٹیم نہ رسی لیب کنگ، بلے من لیب توکا بے بچکاں لیب کناں، کدی کدی رواں مثلا ٹیم پاس لیب کناں۔ بلے اکثر مثلا پنچ شنبے جمعہ کہ روم ایر کناں شما درو بیا ات دگہ۔ من وت ہما ٹیمی کہ مثلا ویڈیو گپتا، ایڈیٹ کتا، رندر جنانی، ویڈیو کہ رندر بئیگے، من رواں پابجی لاپا ہما چی کناں نا، تمرینات رواں تمرین کناں کہ وادیگیں بٹن منی است انت، وادیگیں سینسیویٹی، آئی من دست پدا بنندنت تاکہ من بتواناں پدا شمارا لائیو بکناں۔ فی الحال من لائیو کت نہ کناں، انی من بیا لائیو بکناں، منو یک چبی یک رباتی مانی یک ہچ پرک نیست۔ بعد من دست بنند نی من لائیو کت کنی۔ آو وتا ربات سمجھگے، گڑا من رباتی تیر رہی ہوں۔ ما اگر ہچ تو بغیر۔ تو مزنی نہیں ہے۔ بوٹا چے بوٹ تر بوٹ من خوشی۔ یہ پرو ہے، پرو۔ انا جگر، ما اصلا ہچ لیب نہ زانیں، بس یاد بگریں۔ راست نہیں، کومبان ماسٹر لیب ہے، پتہ ہے نا، کومبان ماسٹر منی تو شاموشت، ما ہوا تو اصلا شاموشت، اس کے کمپیوٹر مان ہے، یہ رہے بس۔ مان انتی، ما وت شموشت، ما وت کم لیب ہما بچکے است، امیر نام ہے، یک کوئی چار لیبی نہیں۔ آو، آ 24 نشتہ ہوں۔ کمبات ماسٹر لیب ہے۔ تو آئیدے من بگیر، اونجا تو لائیو صحبت می‌کنیم، میریم روم راستی تو لیول چندی اشکی؟ ما لیول بارے 30 ہیں، 40 ہیں۔ 41۔ مار لیول دے، مئے لیول چو من نوکے شروع کنگے۔ ہاں، مارا لیول نہیں۔ میں تو تازہ لیول شروع کنگے۔ فری فائر والا، یہ انی من کرے چی لکھتا، میسج داتگی۔ فری فائر والا ہے نا، پاب جی والا ہے۔ کہ گوشی ہما چی باکس ایر کتا کہ کجا لیب شما گیشت کنے، من لوٹا بزانا چی بچکانا، یکے جتا پیری لگتی دست فری فائر، گوشی من دشمن ایسی ہم دست لگتا تو بعد کسانی بکنے۔ نا۔ آئیڈیا فری فائر بزاری داش، فری فائر پر لیب کنن لگاتے۔ اجی من اصلا من دیر یار اندر لیب کتے تو سک دیر ہے۔ من اصلا نہ لگے۔ انی بلکہ اپڈیٹ جدید داتا شوق۔ محمد رضا یک میسج لکھتا کم کہ گفته می‌شه مولانا فتح محمد نقشبندی در اثر شکنجه مرده. خبر داری؟ خب، فی الحال ما چه چیز دنبال نکنگی، نزانیں، معلوم نہیں۔ در جریان چوشیں اخبار من نہ اشکتگ، ما وہ اصلا ہمیں اخبار روم جنے۔ یہ اخبار چوی منفی کہ مردم ذہن مشغول کنا، چوشیں کہ است ما دیر کتگ وتاراں چی۔ بخاطر ہمیں آ بہتر خلاصہ ای باسا چانی کاش ڈن زور دے مردم۔ اصلا من شمارا یک توصیہ کنا، انسٹا علاوہ شما کہ ویڈیو چارے، ہمیشہ کوشش کنے آ ویڈیو کہ مثلاً منفی آں، غم انگیز آں یا کہ شکست عشقی آں و بارے چہ مرگ آں، ایشا ہما بجنے مارا اصلا چہ بھی نلوٹے ویڈیو بچارے۔ است لکھتا کہ یعنی ایشا خوش کئیت نہ ایت۔ ایشا اصلا مچار بہتر، شما ذہن بہتر بی، فریش بی۔ I D پاب جی شمارے بجن بیا چیلنج۔ چیلنج برو۔ چیلنج والا تو لیب نزانے من نوبے۔ سنبھالے بچا، اے اشکی شمارا اسنائپ کا اشکا یا بچا اتکا یکے۔ درست ہیڈ شاٹ کنا، چیلنج ملنج مدیتاں، درست ہیڈ شاٹ کنا، اسنائپ جگر۔ I D جگر۔ ما بعد I D high light ایر بکنا، مدام من پیام دا I D پاب جی۔ اوکے۔ لائک کر جنے۔ یوٹیوب کاست نہ، ابر نہ کن، بیا یوٹیوب بچارتے۔ نی ترا من دگہ جستے کنا۔ من لوٹا بچک، من خیر منا تو گوشت، بلے من لوٹا بچک بزانا نا۔ کہ مثلاً تو ویڈیو چہ ٹیم گرے، چچک ایڈیٹ کنی، چہ تو اپلود کنے، ہچ بھی یہ پروسے ہوتی کہ درست بگوش۔ پروسہ یعنی کامل زن توضیح دات مردم نکنتی جزئیات بہ جزئیات ٹیم بہ۔ نہ، آئی تو نی ثانیہ بہ ثانیہ مگوشی، یعنی یک پروسے کہ یعنی تو یہ چیز انجام دے، ہمیشہ انجام دے گے پدا۔ ہمیشہ انجام دے گے پروسے کہ من انجام دے گے، من صحب سرا کہ پاد کایاں رو دکانا۔ اکثر شروع میں ایڈیٹ، ویڈیو ایڈیٹ۔ کار سرا دکان من اندر شروع میں ایڈیٹ۔ کہ ایڈیٹ کامل بکنا، خروجی بجنا، زور کے استراحت ٹائم بیت نتیجہ چیزی بدوزی برو تو وہ شاہ ہے نا۔ چو ہاو، شاہ چو گندا نی۔ انچو بوٹ نہیں۔ چو شر نہیں۔ کہ ایڈیٹ ما صحب سر جنا کہ خروجی بجنا، خلاص خروجی گرگ بی بی۔ ہاں، راست نے، خروجی ما نہ جنا۔ یعنی ادی تک کامل کنا، بلے خروجی نہ جنا۔ زور کایاں۔ او سیو بھی کنا کہ خروجی حالت پتہ نہ بھی ما ویڈیو بگراں۔ ہاں۔ خروجی نہ جنا، پتہ کایاں لوگ 2 ساعت استراحت ننداں ویڈیو گراں۔ ضبط کناں، دیمتر ویڈیو گراں، ضبط کناں۔ گرے یا نہ، دو ویڈیو، یک گیمنگ، یک چی ہے، یک کے گرے۔ ما ٹیم کناں، دو دوینا گراں، ٹیم نہ کناں، یکیا گراں۔ ہاں۔ انچ ٹیم کناں، دوینا گراں، ٹیم نہ کناں، یکیا گراں، چونکہ روزانہ یک ویڈیو ما دئیگا آیاں۔ پدا اگر ٹیم مہ کناں، آدگہ روچے پدا گراں نہیں۔ ہاں۔ نی، ہمیشہ پدا رواں دکان ءَ، گڑا زور ٹیم ءَ سوار کے وڑا رواں دکان ءَ، پدا خروجی ءَ جناں ایشی ءَ کہ خروجی کامل بہ بی، تانکہ بگر۔ اوکے، تو گپا یکے لکھتا، چیے لکھتگی؟ عمران دیدگ۔ یوٹیوب میں واگا نہ کن، واکا نہ کن، انسٹا گیشتر فعالیت کنے۔ بچہ، اگہ ایشی جواب اشکی وت دات، اگہ نہ دات، منی واسطہ جواب یہ رہے۔ تو بس بل مت جواب دے۔ اگہ سادہ تر جواب ایشے، اجا انسٹاگرام تولید کنندہ محتوای قدر نہ زان۔ او۔ یوٹیوب تولید کنندہ محتوای بہا داں، ارزشی دنتیں، قدری زانتیں۔ و ہمیشکا تو تولید با کیفیت محتوای شما یوٹیوب توکا گندتا۔ با کیفیت تری تولید کنندہ محتوای شما یوٹیوب توکا گندتا۔ انسٹاگرام توکا شما چے گندتا مثلاً؟ اشکی خیلی طرفدار تا۔ یعنی فدای تو داداش، عشق منی، قربونت بشم داداش۔ بوس بهت۔ آ، بگوش۔ اوکے، دمت گرم داداش۔ ما گوشگا ات داداش، انسٹاگرام توکا تو ناتے مثلاً ہمیں تکے ویڈیو گندے، ناتے مثلاً عکس گندے، ناتے دقیقاً۔ انسٹاگرام ہمیں چیزے گئے۔ محتوای با کیفیت پلیٹ فارم نہیں انسٹاگرام۔ انسٹاگرام فقط ہمیں لائیو و سرگرمی ہے گئے۔ با کیفیت محتوا باید برے یوٹیوب بچارے۔ آموزش محتوا اودا بچارے۔ ہر چی لازم ہے سرچ جنے یوٹیوب بچارے۔ خلاصہ اوکے۔ دگہ یوٹیوب ایشے۔ نی ما شمارا بگوشاں کہ انستا اولی سرا چہ بچارے نا، انستا اولی سرا اتکگ من وتا یاد ہیں، آ ٹیمی منو یاد ہیں۔ انستا اولی سرا اتکگ اشک عکسے گا۔ یعنی عکس ایر بکنے۔ آو، اول عکسے گا۔ یعنی آ ٹیمی چی محتوائی نہ بیت کہ یعنی یکی محتوائی ایر بکن، چیزے ایر بکنتے۔ رند آ ٹیم یوٹیوب اتکگ، یوٹیوب ہما ٹیم آ چہ من دنبال کنے ویڈیو مثلاً گوشی چہ تو اڈ کنے، چہ تو مثلاً دگہ مشکلے من پیش اتک، من ہمیشہ شتہ یوٹیوب چارتا۔ کہ یوٹیوب وت یہ بہ شخص یک معلمے، یک مزنیں معلمے کہ تو آئی توکا ہر چیز یعنی یاد گپت کنے، ہر چیز ترا لوٹی ترا یاد گپت کنے اودا۔ و دوم یہ کہ انی تو قول اشکی ہے کہ مثلاً اگر ما بلوٹیں، ما مثلاً گیمنگ چیز اڈ کنگے، ما نہایتش 1 دقیقے یا کہ ہما ریلز اگر بگوش 1 دقیقے و نیم ویڈیو ایر کت کنیں۔ گیمنگ کجا انچو کئیت نا؟ اگاں ہاں ما پدا مثلاً تکے تکے بکنیں کہ ادیتی ہم باز بارت نا، 10 دقیقے گیشتر کت نہ کنیں، در حالی کہ گیمنگ کمتریں، کمتریں گیمنگ اگاں ما بجنیں 15 20 دقیقے، نی ما مجبور ایں یعنی برے نا یوٹیوب ءَ۔ اے بیت مئے پروسیس بھی ہمے ویڈیوئی۔ دگہ یہ کہ انستا است، انستا مئے توکا مشہور انت۔ دگہ انستا باز آرنگ چو نہ نا کہ یکی بگوشی مثلاً انستا یا چہ مردم درآمد گرگ، درآمد گیشتر تبلیغات ایگا۔ دگہ آوڑے انسٹاگرام سے ارزش نہیں تو ٹیم ایر بکن، انچو زحمت اگاں بکش۔ انستا جاگہ چہ فیس بک کے یا کہ ٹک ٹاک کے وہ دے برے تو منی خیال توکا بہتر ہیں۔ آؤ نا بابا، لاغا مردم انچو جاگہ فعالیت کن، انچو جاگہ چوشیں کن کہ ارزش چی بھی وہ دے بی بیتی مردم، ارزش بی بیتی نا۔ انی یوٹیوب شما اگہ فعالیت کنے۔ یوٹیوبری بہ عنوان یک شغل مثلاً قبول بکنے و کار بکنے۔ بلاگری، جو بلاگری، ہما بلاگری کہ 1 میلیون فالوور یا درآمد مشخص ہے، شاید مشخص باز ہم نہیں۔ وہ 1 میلیون فالوور بارے چنچو درآمد یا کدی ہست، انگو تبلیغات ہے دگہ۔ ہاں نا، یعنی تو 100 کے بلاگر فالوور تو نہ تو وتی لوگا لاپ بدے۔ بلاگر ہم تبلیغات گر، ہم اسپانسری کنن دگرانی، دگہ چی گپت کنن، درآمد گپت کنن، دگہ وتی سرا مثلاً انسٹا ہیں درآمد نہ دے گی۔ انی یوٹیوب ترا توری چی نہ رسی۔ تبلیغات ترا اگہ برسی تبلیغ مکن، تبلیغ انجام مدے نا۔ اگہ برسی واسطہ دگہ چیز دے، بلے اگہ مرسی ہاں، یوٹیوب وت ترا چوی پیسہ دا، ہما تبلیغ کہ ترا داتے، ہما یاں چہ ترا وہ پیسہ داتے۔ آہاں پدا چی پیسہ دلاری ہیں۔ دلار تو بجن ایران توکا 60,000، یہ حساب ہاں شما بجنے۔ آن ما اشکو شمارا دعوت کنیں کہ بیا یوٹیوب سمتا تو فعالیت تو شروع کن تو دوش او دا شما کار ارزش انی مارا یہ چیز ضرورت ہے۔ من وت من مثلاً انی نزانا، ادیت باز من نزانا۔ من لوٹ یکی چہ بلوچی مردم یوٹیوب توکا ادیت کہ زانتے بیا ہمود فعالیت بکن، من رو ہمائی ویڈیو چارا، من لوٹ یاد بگرن۔ یا کہ مثلاً آ کسے کہ انگریزی زانت نہ، بیت نہ بلوچی بہ انگریزی بگوشی مردم یاد بدات نہ۔ من کہ آئی ویڈیو چاراں، چیا کہ من ای چیز ضرورت انت۔ دیکھ کہ آشپزی زانت بیت، آشپزی ہوتی ہے یوٹیوب توکا چیز ہست ہیں، درو چیز ہست ہیں۔ انگلیسی زبان توکا ہست ہیں، گیشتر زبان توکا ہست ہیں، بلے بلوچی توکا تو آموزشی چیز در نگے جب آ حساب۔ آشپزی یک اچھے چوبی چیے کہ یعنی سک بازدیدی است۔ آشپزی توکا لازم نہ تو ابر بکنے یا کہ مثلاً تصویر پیش بدارے۔ آشپزی وت انچو ترا میلیون ویو دات ہیں۔ حتی ما یہ چیز شمارا بگوشت، بلکہ شما 6 ماہ توکا، 5 ماہ توکا شما برسے درآمد۔ بلے من آشپزی نزاناں۔ یعنی ما وت آشپزی نزاناں۔ ایسی جگہ وش میخوای کاربلد و استا بشی سمت یوتیوب برو۔ ایسی جگہ، ایسی وت یوتیوبر ہے۔ ایسی وت یوتیوبر جان۔ اشکی یک چیزی میشه خاص پیام بدی، اشکی میشه خاص پیام اشکی بس ترا پیام بدم تو جواب دیں جگہ رندا۔ لائیو تو جواب دیں۔ من یک بلوچی گانا جناں، یوٹیوب چینل من است، گڑا یوٹیوب بیا بلوچی گانا زان، گانا سک باز دید و گانا یک چوپی چیے باز دید سک بازیں، مخصوصاً پدا بلوچی بازیں۔ بلوچی وتی توکا گانا و کامیڈی سک بازیں، ویڈیو فان۔ آؤ نا۔ یعنی ہر یک کامیڈی، گانا گوں ولاگ، یہ سائیں چیز یعنی مانیٹائز بئے داش رات۔ جلدی ایسا دمان نہ کاپی رائٹ انچو چی نہ بی، حتی میوزک کہ شما دگرانی استفادہ مکنے، شما کاپی رائٹ انچو چی نہ بی، بلے اگر مثلاً دگری استفادہ کنے، آ شمار چارگ لوٹن پدا۔ چه خبر برابر تو اشکی سلامت داداش، قربونت داداش، داداش، آقا من ہمیدا گندگ نہ، مارا سلامی بدے تا۔ آقا بخشی ہم سلام بدے تا نا، بخشی داداش، بخشی تو نشتہ کشے خبر ہے، ہمارے توضیح دے کہ نوک کش کے بخشی جگر آپ چائے در خدمت پہ۔ بیا اڑے ورے بیا، گلاس، مزنی گلاس ان دیمے ہو۔ ور جگر نوش جان۔ خاص پیام دے اشکی یار۔ برو اشکی رے خاص اشی پیام دے تو۔ تو بھی لائیو تا ترا پیام دے۔ اوکے، دگہ میں ہمیں گپا ات کہ یعنی ہر یک کہ چیشے کہ انی لائیو توکا لائیو گندگی یا کہ مثلاً رند میں ویڈیو گندی، میں آواز اشکنتے، ما خوشحال بینا چہ بلوچ۔ فارسی بل دگہ، فارسی وتارا است نہ، بل تے ہما وتی کار کنت نہ۔ وتی دگہ کام نتی، ہمیں بلوچی کام تی کنن دگہ کام وتی بلوچی کنے، چیا کہ میں بلوچی توکا چیز لازم انت۔ انی مثلاً من کہ معلم، انی نیا من معلم نیا، بلے من کہ مثلاً معلم، من بیا یوٹیوب توکا وتی معلمی پیش بدارم، مثلاً دگراں درس بدیں، دگہ یک بے سوادے کہ مثلاً زر نیست وانگ بروت، یا کہ مثلاً کماش مزنے کہ ثبت نام کت نہ کن، بیت یوٹیوب شوق شوق بچاری۔ فرق نہ دا چہ معلمی، چہ زبانی، چہ باچو چی درس دئیگے، مثل کہکشان بہ بی، اشکی وڑا یا کہ ریاضی بہ بی یا کہ علوم بہ بی یا کہ زبان بہ بی۔ کہکشانانی فلم ما بلوچی زبان ایر بکتیں۔ واللہ سک شر تاں سک۔ یعنی سک وش بیتگا۔ بلے حیف۔ یعنی ما خوشحال بیں، منا وتا یہ غرض نی، یک کسے کہ مثلاً ایڈیٹری زانتیں و ایڈیٹ سک شر بیت سوج بدن، مثلاً ما وتا ضرورت نی، ما لوٹ بزان ایڈیٹ بکن ویڈیو وتی شر شر۔ بچک ہستے فوتوشاپر مثلاً ہستے، حرفہ‌ای فوتوشاپر مثلاً ولی اللہ اچھی ہستے نا، ما وت دیتگا، میں وتی ملک توکا اچھی دیتن جنا کسا مثلاً یوٹیوب استارت بجن، بیا یوٹیوب آنا۔ ہاں، اچھی دیتن جنا اصل مردم ماج گسوری بلے نیا یوٹیوب فعالیت نہ کنا، مثلاً طریقے نہ گوشنتی چتو مثلاً ادیت بکنے۔ ہنر تو نا یوٹیوب وتی پیش بدارے، اودا یوٹیوب تی کارا ارزشت، انستگرام توکا کلن تو ہمینچو فعالیت بکنے نہایت اصلاً مخاطب کلن انستگرام توکا نیا ہے کہ خاصیں کار بچارا، انستگرام کا فقط سرگرمی واسطہ۔ ہاں، انستگرام فقط یہ چیز کہ ہنر بچارا۔ انی ما وت نلوٹ انستگرام فعالیت بکنم۔ من کا اسی واسطہ من لوٹا شمارا بچار، شمارا بگند، شما منا در بگیجے۔ یہ رنگ چ بھی وت موت اور بہ بے۔ آ نچکہ ما شما بلوچ گشتے دا انستگرام مشغول ہے، ما لوٹے شمارا بالکل بکشارنے بیان یوٹیوب دگہ، اود کامنیتے ببنے نے ما شما درکنا۔ انی یوٹیوب توکا مثلاً ڈائریکٹ نیست، ڈائریکٹ مثلاً ابر کت نکنے وت موت، ما کائیں انستا کہ ما وشے شما ڈائریکٹ دیتا یا کہ مثلاً شمارا گو ابر بکنے، ما یہ چیز واسطہ کا انستا دگہ، انستا منا ضرورت اصلاً نہیں، ما لوٹے یوٹیوب فعالیت بکنے۔ محمد سلام واجہ، اشکی، اشکی دوش، ددوش۔ کامنٹ نہ آئے گا شوق ہے۔ کامنٹ لاتے چی اتکے، یوٹیوب چی لکھتگ؟ یوٹیوب ہمیشہ میں آخری سنگت کامنٹ لکھتی، کیبورڈ غاتی کتا۔ ہاں۔ کیبورڈ غاتی کامنٹ نہ ہمیشہ وانت نہ کنگا دگوڑے ورتور لکھتی۔ Okay guys. اوکے، آقا، سوال چیزے کسا نیست۔ پدا گپ ایشیں کہ آ کسانے کہ مثلاً گوشاں یوٹیوب واسطہ یہ چیز ضرورت ہیں، آ چیز ضرورت ہیں، من شمارا گوشاں قسم ما وراں یوٹیوب واسطہ ہچ ضرورت نہیں۔ ہمیں موبائل کہ شمارا دیما گون ہیں، شما چارگے لائیو، ہمیں بس ہیں۔ بس ہمیشیں۔ بس کم کے خلاق بہ بے۔ موبائل گونا ہے۔ بس کم کے برو یاد بگر۔ تو زانے چی بکنے دگہ، ہاں نا۔ تو وقت شروع کنے، وقت زانے چی بکنے۔ وقت شروع بکنے زانے۔ اشکی تو جواب بدے۔ کدی مثلاً ما لائیو اہل کجائی؟ اشکی ہمیں چاباری اڑے۔ داش ما چابار نشتگا، ایران چابار، ایران بلوچستان چابار۔ دگہ محلے نام نہ گوشاں، خلاصہ بگاں چابار نشتگاں۔ اوکے۔ آدرس مدن کہ چست کنت بارت۔ ما یعنی بس موبائل آنگو شروع بکنے نا۔ دگہ عیدے وز دے نہ کئی۔ آؤ۔ عیدے مید در کہاں تے سراغا۔ بس یعنی موشم ما کدی ایسا ما لائیو جتا دو نفر یتکا منی لائیو توکا منی گونا گپ پی کتا۔ انی نزدیک 2 سال گوستا کہ تازہ تو یعنی من 10 کے فالوور جم کتا۔ من ایشی دربارے دیر ہے، ہمیں گوستگیں ہفتے من بچکیں جستے کو، میں ویڈیو اڈ بکن ایشی بارے، من دننگ من فرصت نہ رست، بلے انشاءاللہ چارہ ویڈیو اڈ کن، آموزشی ویڈیو لوٹے اڈ بکن، اڈ بکن، اگر ٹیم کنے۔ جمعہ روچ من چارہ کوشش کنا یک ویڈیو اڈ کنا کہ یعنی چتو شما توانے یوٹیوب توک بیا تا دگہ آ عیدے و کار آ شما وتی دست ہیں، آ ہم شما اگر لوٹے ما شما را گوشاں۔ بلے یہ کہ مثلاً چتو شروع بلوچی زبان توکا مارا آموزش یوٹیوب سک نیاز ہے۔ سک یعنی بے حساب مارا سک نیاز ہے۔ بلے من دومی چینل بجن، اولی چینل گسی ہیں، دومی چینل بجن پتہ نہ بی نا۔ گوشاں تو لوٹا آموزش یوٹیوب بدے، بعد یک ٹائم اختصاص بدے ہر روچ واسطہ۔ پدا نی گیمنگ توکا چینل واسطہ چشیں ہاں نا، گیمنگ توکا پدا بیت نہ کن، باید مثلاً آ وت یا سبک باید آموزش بدے، مثلاً آموزش ساخت ایمیل، یوٹیوب سیو کنگ، تھمبنیل اڈ کنگ، چتو ڈسکرپشن بلکے، تگ بلکے، ادیت بکنے، برے ہزار دنگ و پنگ، اے درو وت جدائیں کانال لوٹی۔ جدائیں کانال لوٹی ہو۔ بس خلاصہ اگہ شمارا بگوشاں، انی یک ایمیل اڈ کن، برو یوٹیوب توکا، یوٹیوب توکا لکھتا کہ چینل اڈ کن، چینل اڈ کن، بس خلاص، نی ویڈیو اپلود کن۔ یہ چوی خلاصہ۔ ان فی الحال تو نے یوٹیوب سرچ بجن تے بہ زبان فارسی بچار تے، آ کہ پاکستان بہ زبان اردو، آ کہ ایران بہ زبان فارسی بچار تے، آموزشاں ہستاں یوٹیوب توکا بہترین۔ تو پھر استاد ہست انی مثلاً ہمے کہ اشکی گپی نے وت عیدے۔ شما برے تو فارسی توکا بچارے، ہما ویڈیو بیارے بلوچی توکا۔ یہ وہ یہ عیدے۔ ہنو شے عیدے گرگ انچ شے دگہ برو دگہ چشیں یوٹیوبر بچارے و عیدے بگر تو قرار نہیں 0% تو عیدے، ات خارجی مزنیں یوٹیوبر چہ دگہ یوٹیوبراں الگو گرنت، یعنی ہاں، یہ چیز ہست، یعنی تا تو دگری مچارے تو نزانے چی بکنے۔ ہاں نا، بعد انی اچھی چیز دست نا، ما اشکی گا چارگا، ما اشکی آ چی یاد گرگا۔ ما کلاً درال یادگیری ما شما ہر چیز، من یا چیز چہ بخشی یاد گرے، بخشی یا چیز من چہ یاد گرے، یا چیز چہ آئی یاد گرے۔ واسطے تو باید تشخیص بدے کجام چیز شر انت، تئی واسطے کجام چیز خراب انت، دیگہ اے ترا وتا بستگی ہے۔ مردم و دیم کوشش کن چو بھی ہما چیز تی شرطے بکن، مثلا ہر چکر کوشش کن یک چیز شر بکن، کوشش مکن کہ درست یا پارگوی شر بکنے۔ کوشش کن ہمیشہ یک چیز دی دنبا بے، آ چیز کہ پہک یاد گے شر بیت، نی برو دگہ چیز دی واسطہ۔ اگر دیر بی یا یہ مشکل نہیں، ایسا ہچ پرواہ مدار۔ گوشے من یعنی وتی مسیر اصلا معلوم نہیں، چتو من یاد کہ راستے ہزار، یعنی 2 سال گوستا اصلا چونے پر پیچ و تابے مسیر رد کتا۔ یعنی من وت نزانت کہ قرار چو بی بی بلے بیت۔ انی اشکی جست کہ بگو تو ہزارے۔ تو چیچو وقت گوازیت، دقیقی ہے نزان چیچو وقتی گوازیت، بس ہمشی گوشگی 2 سال۔ یہ دوئیں سال مثل آب خوردن شتگ انت انی واسطہ۔ انی یادی بکپی، او واقعی زیک، زیک میں دوئیں سال۔ آو نا، انی میں ٹوٹلی جنے پورا میں زیک کے گواس، بلے 2 سال چتو گواست کہ ما وت خبر چتو گواست۔ نا کہ سختی کشتگاں چیاں درو، آ، چوی یک وقت مزنیں چیزے، بلے چو بھی ہمیں کہ یاد کنے تو زیکیں روچ ما شروع کو مرچی، شما رسیت۔ باز مانگا جاگہ و نرستے کہ بلوٹیں تو بیر باز چوشیں نہیں بکنے آتا۔ منی وتی واسطہ تو بگر جا افتخار و منی واسطہ موفقیت ہے کہ ما تا انچو کات کن، بلے مزنیں گپ نہ انت، بہ صورت کلی بلوٹے بگوشاں، انگا ما ہچ نہ کتا۔ تازہ شروع راہ مئے واسطہ۔ بلے انی چو بھی بلے یہ ہاں یک مزنیں گپ ہے آئی واسطہ کہ تازہ لوٹے شروع بکن، یہ چیز۔ آؤ۔ نہ، آئی ءِ واسطہ گڑا گوشگا نا، منی وتی واسطہ نیچا من اتا ادا یتکگیں تا ہزار یتکگیں، منی واسطہ یک مزنیں موفقیت، منی واسطہ بارزشی چیزے۔ منی واسطہ کہ رستگاں۔ مثلاً شاید یک مایداری واسطہ یا یک مزنیں یوٹیوبر واسطہ ای ارقام اصلاً بہ حساب میاں، من ای حساب گوشگا آیاں۔ اچھا۔ بلے منی واسطہ کہ من ادا رستگ، منی واسطہ سک ارزشی باز انت، چیا کہ ایشی واسطہ من باز زحمت کشتہ، باز تلاش کتہ۔ اے تلاش کہ چیز ارزش زحمت چو بھی یک ارزش دات نا، ہمینچو کہ زحمتی کشے۔ و آ زحمت تو زانے، دگرے نہ زان، دگر گوشی بس تو ویڈیو پر کو، ادیت کو، ایر کو۔ یہ کارے نہیں۔ بلے یہ کہ چچو وقت برگیں، چچو سردردی کشگے، یہ چو بھی درو وتی، وتا خبرے بس۔ ہاں نا۔ اوکے، بچکیں دگہ سوال شمارا بی ہمیں بگوشے کہ تجربے آں چے کئی گا استفادہ کنے اشکیے۔ آ کسانے کہ یوٹیوب تجربے وجہ مارا نہیں، بچک وہ استاد وہ 0% یوٹیوب زانا، ما چے زانے بچکاں یاد بدیں۔ بلے پدا ابھی تو گوازینتگیں بچک بلکہ گوشے سخت، بلکہ چطوریں باریں۔ این واسطے یک چیز جدید اگہ انرژی لوٹ تو انرژی ما شمارا دیاں، انرژی شمارا فول انرژی دیاں، بیا شروع کنے۔ نہ جاش، مرسی، مرسی، آل دود دام نیا۔ اشکی الم سی پیامی بدے ہو۔ الم جگر، آیا جگر، آئی آیا کنگ، جاش۔ الم ترا پیام، تو وت منا پیام بدے نا، تی بلی پیام برتا کہتے من بگندنی گڑا من ترا پیام دے۔ الم۔ ہاں نا، اشکی انی 14,000 فالوور انت، چی 13، 14 چی چکا؟ ہمینچکا 13 خوردے ہم۔ ہاں نا، درست انت۔ من پیام درست جواب دے۔ درست جواب دے، ہر کس من پیام جواب دے۔ یہ جواب دے کو ایک چو اعتماد کاری دگہ۔ لہتے انچے ہستے جو ہرچی سوال کنے جواب نہ دیں۔ دگہ وارد جزئیات نہ، من اے چیز نا، ہمے چیز، ہمے چیز دربارے ٹیم لوٹی، انی منی وتی تجربے۔ من یاد ایں، من 2 سال پیش ہما ٹیمی کہ یوٹیوب کارا اتاں۔ من یکیاں چہ چو ایرانی کہ نام نگرانی، ایرانی یوٹیوبر مزنیں نے۔ من یک سوالے کو۔ ہمے یوٹیوب دربارے نا۔ سوالے کو، ایشی ءَ منی جواب نہ دا، نہ دا، نہ دا، مدتی ءَ رند، یعنی مدت تقریباً تو بجے 2 ماہ یا 3 ماہ رند جوابی ات۔ جوابی ات، پدا لکھتگی کہ یعنی دیم ویڈیو ءَ بچار۔ یہ نہ لکھتی من جوابی نہ داتا، استی دیم ویڈیو ءَ بچار۔ ہمین چوشتی۔ آ ٹیم ءَ ما بلوچی چی کنگ، فعالیت کنگ اتاں۔ ما ہما ٹیم ءَ چو فارسی نہ کتگ وتی چینل، ما بلوچی کنگ اتاں۔ نی من گو ما قرار بیت دیم ویڈیو بچاراں، ما لازم نہ ترا سوال بکناں، ما اشکشتگ ما دیم ویڈیو چارتگ۔ ما رند آئی اسے چینل پا چی کو، انساب کو دی بر من نچارے۔ و در برابر من دگہ یک ہندوستانی چیے یوٹیوبرے کہ منی خیال توکا 25 میلیون نہ برز، 26، 27 میلیون ہمینچو چیے تنتی، سبسکرائب تنتی۔ من سوالے کو، سوالے کو، من شپا سوال کو، یہ دگہ شپا منی جواب اتک۔ یعنی یہ چیز بی بی مردم توکا، آ یوٹیوبر کہ خاص کنتے مردمانی جواب ہیں۔ یعنی مردمان گو وت موت بنندی گپ بکن، مردمانی جواب باید بدے دگہ۔ یہ نہ نا کہ 2 ماہ بعد جواب بدے، پدا بگوش بر دیم ویڈیو بچار، دیم ویڈیو چی ازانو ہستے۔ آؤ نہ تو وت دگہ مردم وت رفیق ببے مردم۔ مردم کاں ترا چہ حمایت آ کہ ترا برز برگا ہمیں فالوور، ہمیں کساں کہ تو بھی آئے گا تو ویڈیو چارگا۔ تو وقت ایشانی جواب نہ دے گڑا تو چی فعالیت چی پائدے؟ ہاں، تو فعالیت کنگے ہمشانی واسطہ، کئی واسطہ فعالیت کنگے؟ انی مثلاً منے کہ لوٹی یوٹیوب توکا من ہمیشہ کوشش کناں یوٹیوب توکا برو سرچ بجناں، ہما چیز دربارے کوشش کناں، چوی وت یاد بگرانی نا۔ ہرچی ویڈیو بی پار کناں کہ انگریزی بی، بلوچی بی، بلوچی بی انگا وشتر، بلے چو بی پرک نہ کہ دگہ زبان نا۔ منا وتی کار شر کنگی۔ بر وقت من نگنداں۔ خواب گرفت مارا۔ نی من رو یکے سوال کناں، اگہ آئی منی جواب دا و شریں یوٹیوبر، اگہ نداتی و سا کوس کشا۔ بلے زانے شری و چشینی کپے۔ اوہ۔ تو وابا گپت اشکی وا۔ یعنی پاد لگا صاف باز یعنی کپتگا۔ زانے، ای چیزا باز چیزا بستگی ہمارا نا تو بر اساس ای چیز یکے قضاوت بکن۔ تو قضاوتی گپ نہیں، بلے یعنی جوابی اگر تو دے، جوابی بدے۔ جواب باید بدے۔ یعنی تو جواب دے، جوابی بی بی نا، جواب یہ مہ بی کہ برو دیم ویڈیو بچار۔ آئی چی منظور اسے کہ یعنی منی ویو برو برز دے نا دیم ویڈیو بچارے۔ بلے زانے چی ایں بخشی، تو بگر یعنی سوالانی جواب دئیگ واسطہ بعد مردم یک ٹیم گستہ بکنی راحت نہیں پر مخصوصاً کئی وڑا۔ من ہمیں یک یوٹیوبر ہے فارسی زبان یوٹیوب دربارے گپ کن روچ تو نام گے من کرا۔ فارسی زبان۔ او، نام منی ذہن ءَ در اتک۔ ہمیشہ یک شنبے روچ ہمیشہ سوال ءِ جواب دے مردمانی۔ کہ اسکلوید گوشگا، ہم تو ہاں، اسکلوید، او، ہمیشی گوشگا۔ ہاں۔ آؤ۔ بخشی تو آئی دگہ، آئی آموزشی، آئی کار، آ باید سوال جواب دا، آئی بخش آموزشی۔ اہل رودیگ ہیں، رودیگ شما شاید پجا میارے، روستائے نگورے نزدیک، نگورے گو بریسے درمیان ہے۔ 60 کیلومتری چابہار ہے۔ اوکے، تو گپ آئے۔ من خمیازہ کشم، من وتی ہبر شموشاں۔ وابا گپت ترا نیالا۔ اشکی بیانی تی شمارے لوٹگا مردم، جلدی تچ۔ شمارے ادا دے گو نبی۔ لائیو توکا گوشگ نہ بی واجہ۔ ما کجا اتیں؟ خلاصہ کہ آ گوشگا اتیں ما گوشاں نہ، گوشاں یعنی من، انی ما نرسگا ایں در لازم مثلاً پیام جواب بدیاں، بعد لاتیاں مثلاً صحبہ جواب بدیاں، نیم ساعت ٹیم ایر بکن، لاتیاں بعد شپا جواب بدیاں، لاتیاں زورا جواب بدیاں، خلاصہ یعنی ٹیم من گری جواب دے، من جواب دیاں، پدا مثلاً پیام دیاں تے پدا یک یک ننداں مثلاً 10 دقیقہ، 15 دقیقہ ہبر کناں، یک یک دگہ نیم ساعت ننداں ہبر کناں، خلاصہ یعنی 2-3 ساعت روزانہ پیام جواب دے من ٹیم گری نی، انی کہ مثلاً من کہ چی فالوور نیست، آتے 10، 12 کے ہاں۔ نی من نزانیں آیانی حالات چی کہ 1 میلیون، 2 میلیون فالوور است، آیانی واسطہ چینچو پیام رو۔ ادمین بی بی۔ یو کون ہے؟ ہمیں گوشاں ہو نا، لاتیں شاید ادمین کم است، لاتیں شاید ما ای چیزا گوشاں مردم نہ تو قضاوت بکن، کلن چہ شرایط توکا یہ پیج چطور تو جواب بدے، چطور تو جواب مدے، ما ای چیزا گوشگا آیاں۔ اوکے، یک عمران ارمان دیدگ، ہما بچک لکھتے، اچھا تو مئے ملک نزدیک، تئی ملک زاناں کجا ایں، کجا نشتگے؟ ارمان تی پجاروکے ہے نا؟ منی پجاروک نہ، ما پجا نیارگا دا چہ عکس توکا جی، نگندگم شر۔ خواب گرفت اشکی، او جگر آیا مارا واب گتا دلبر۔ بچکاں اشکی ءَ مبارک بگوشے کہ اشکی ءَ بزگ زحمت ءَ انچکا جواب دات ءُ رستہ۔ اشکی ترا چون سال ایں؟ ما انگا کسان ایں، ما کودک ایں۔ انگا ما نوجوان ایں۔ اور راستر چنچو سال ایں بگوش بچکاں۔ سوال ایں۔ اے سوال، ما ویڈیو توکا گوشانی، ویڈیو ایڈ کنگا آیاں، آئی توکا گوشانی۔ اچھا، وہ تو دقیق تاریخ گوشاں۔ او دا۔ تو ڈیسک ٹاپ لائیو یوٹیوب لائیو اسٹریم چارے شنیدی نا، ما یک آئے گئے وہ دا چیا۔ پکنک میں باوکلات یک کوئی۔ ہاں، بخشی۔ تئی لائیو آ یوٹیوب چلے گئے، انسٹا ما نچاریں کہ انسٹا وت لائیو ہم پدا ڈیسک ٹاپ لاپاں چے توش چارانی۔ یوٹیوب چی انسٹاگرام معلوم چلگ ایں کہ وت لائیو کہ لائیو the message انت نگند ہر کس طرح شمارے لوٹ گئے انگت۔ ہاں۔ اوکے۔ ان انی بگو بلی درو دانا، اوئے چیئے واسطہ جگر تو چیئے تو زار گپتے۔ مار لوٹے روسی اچھے۔ درو زانگ بجنا مارا۔ برابر چلگیں۔ اوکے گائز، منتوار کہ آ کسانی اتکن ویڈیو لائک کتگا و چچ ماشاءاللہ فالوور بھی اتکا۔ جگر۔ بخشی چہ خبر؟ من برابر آں جگر، من اصلا یک ٹک نگند، من واب گپت پودینی دپا کت جایگان کہ واب برو۔ اشکی پودینی لوٹے تی واب رو۔ ان ویلی من وہ واپس کے سو سر پاس گئی۔ ہاں، باند سو منا کار یا رو لوٹی۔ بلے بچے کمی داں، ما ہمی داں۔ ہاں۔ منتوار آ کسا کہ ویڈیو لائک کتگا منی و فالو بھی کتگا منی انسٹا لاپا۔ کالے ہما بچکے کہ برے تو دیم ویڈیو ہم بچارتا گوں۔ ہاں۔ فالوور مالوور یاد تی نیمگا یا نا؟ او شکر کم کہ اتکے۔ بچکہ ما یوٹیوب لاپا شمے چشم برائیں، یعنی شمے ہمے لائک و ہمے فالوانی چشم برائیں، حتما حمایت بکنے کہ حداقل میں گوٹے کہ روگے مفتا مرو۔ او نا، گوٹ سدگے میں نگندگے منی انجر اوشکیں۔ بخشی تو نگو، چی من نگو؟ ترا چند سال؟ کجا؟ منا چند سال؟ اشکی چند ترا سال؟ جوست ہے نا۔